حضور دے رنگے ہوئے طلباء دی خدمت کرݨ دا وݙا انعام ہے۔ علامہ ابن جریر رحمۃ اللہ علیہ آپ فرمیندن جو اساں شوق ہا جو مدرسے پڑھوں تے غربت دا زمانہ ہا۔ فرمائے نے میں وی ہم، پنج ست بندے میݙے نال ٻئے وی رلے ہن۔ فرمائے نے دور دراز دا پندھ کر تے مدرسے پڑھݨ ڳیوسے۔ اساں کوں استاد آکھیا جو ابا پڑھا تاں مفت سڳدا ہاں تے کھوا نمی سڳدا، ٹکا ہی سڳدا، پڑھا ہی سڳدا، کھوا تاں نمی سڳدا۔ جے اگر خرچہ ہووے، خرچے دی کوئی ذمہ واری چا چاوے، تہاں خرچہ اپݨا کرو تے بے شک میں نوکریاں ݙیواں تہاکوں پڑھاواں ٻیٹھا۔ فرمائے نے ہݨ اساں دور دراز دے پندھ کر تے ڳئے کھڑے ہاسے، اساݙی وی فرصت کائنی، سونہاں وی کوئی کائنی، کہیں کوں آکھوں جو اساݙے واروں خرچہ کر۔ اساں ولا مونجھے تھی، ول بستر چا تے ول ٹر پیسے۔ اچھا یار ویندوں، اللہ کریسے کوئی ٻیا مدرسہ لبھسے۔ آکھے قسم رب دی اساں ٹریے سے، اڳوں ہک بندہ ٹکرے جیڑھا مسلمان کائنا ہا، کلمہ حضور دا کائنا پڑھدا ہا، موسیٰ نبی دے منݨ والا یہودی دکاندار ہا۔ جݙاں ساکوں ݙٹھس، آکھیس وے یار میں ڄاݨداں تہاکوں، تہاں مدرسے دے طالب علم وے، وے کیݙے پئے ویندو؟ انہاں آکھیا سݨا ڳالھ ایویں ہے، اساں آئے تاں پڑھݨ سے، ݙو چار ݙیہاڑے پڑھیے سے، استاد اساݙا غریب ہے، تے استاد شودے غریب ہوندے، فیکٹریاں نہیں ہوندیاں استاد دیاں، امام دیاں فیکٹریاں نہیں ہوندیاں، اے تہاݙے تعاون دے نال اے مدرسے بݨدے۔ تہاݙے تعاون دے نال اے انتظام چلدن۔ حضور دے رنگے ہوئے، آپ فرمائے نے ہا تاں یہودی، جیں ویلے ݙسے سے جو استاد آہدے ٹکا تاں سڳداں، کھوا نمی سڳدا، اتھاں ڄاݨݨ والا ہی کوئی کائنی۔ اساں مزدوریاں کروں یا قرآن پڑھوں، مزدوریاں کروں یا دین دا علم پڑھوں، واپس ویندے پئے سے۔ فرمائے نے ہا تاں یہودی، لیکن آہدے وے واپس نہ ونڄو وے، تہاں پڑھو۔ اسیں پڑھوں تاں سہی تے خرچہ، انہاں آکھے فکر نہ کرو، میں جو ہاں۔ آکھے 3، 3 درہم اساکوں ݙتے نس۔ آکھے ڳالھ سݨو، اے اپݨا انتظام کرو، جݙاں مک ونڄے ولا گھر نہیں ونڄݨا، ولا میں کنے آ۔ فرمائے نے قسم رب دی، اساں پڑھدے ریہے سے، خرچہ ݙیندا ریہے، 40، 40 درہم اساݙے اتے اوں لٹایا۔ جݙاں وقت مکلایا، اللہ ساکوں دین دا عالم بݨایا۔ علامہ ابن جریر وقت دا محدث ہے، فرمائے نے والے سے شہرہ تھی ڳئے جہان دے اندر، لیکن رب جو قسمت چمکائی تے کعبے دے وچ میݙی حاضری تھئی۔ فرمائے نے میں طواف ودا کریندا، ݙیکھاں تاں اوہو یہودی طواف کعبے دا کریندا ودے، لبیک لبیک اکھیندا ودے، نیر وہیندا ودے۔ فرمائے نے جݙاں میݙی دید پئی ہے، میکوں تاں ݙاڈھی خوشی آئی ہے۔ میں آکھیا یار غیر مسلم ہا، یہودی ہا، اساکوں قرآن پڑھائیس، دین پڑھائیس، خرچہ ݙیندا ریہے۔ کرے حضور دے دین تے خرچ تے اساں اوندے کیتے کجھ نہ کر سڳیوسے۔ چلو شکر ہے یار مسلمان تاں بݨ ڳئے۔ آپ فرمائے نے میں طواف کرݨ توں بعد اوندی نلی کنوں پکڑیم، آکھیم وے سئیاں میکوں سنڄاتی؟ آہدے میں کائنی سنڄاتا۔ فرمائے نے تیں کائنی سنڄاتا، میں تاں سنڄاݨی کھڑا۔ وے سوہݨا تہاں کون وے؟ فرمائے نے اساں اوہے ٻال سے جینکوں درہم دینار ݙیندا ہاویں، جیندا خرچہ اٹھیندا ہاویں، مدرسے وچ پڑھیندا ہاویں۔ آکھے اونکوں وی خوشی آئی، میکوں وی خوشی آئی۔ آکھے میں آکھیم سوہݨا، میں ہک ڳالھ پچھݨ چاہنداں، میݙا سوہݨا، اے تاں فرماؤ، ہاوے تاں تہاں سئیاں مذہب دے یہودی، مسلمان کیویں بݨیے وے؟ سبحان اللہ آکھو تاں میں سݨاواں۔ سبحان اللہ۔ نبی دے رنگے ہوئے، میکوں جتنی حضرت صاحب ٹائم ݙتے، جے ݙس ݙیواں نا تہاکوں ولا ای سر لݙیندے ٻیٹھو، ایہو کائنا لݙیسو۔ لیکن جے تک ذوق ہووے، جے آکھو تاں ایہے واقعات جیڑھے میں چولی ٻیٹھاں یا جلدی جلدی ڳالھ مکاؤں چا، تے ولا لنگر ڈھیر تے انشاءاللہ ونڈاؤں چا۔ حضور دے رنگے ہوئے، آپ آپ فرمائے نے، میں پچھم سئیاں یہودی ہاویں، مسلمان کیویں بݨے؟ آکھے جݙاں میں پچھم جوان رو پے، میں آکھم روندا کیوں ہیں، حال میکوں ݙے۔ آہدے علامہ ابن جریر آ، جیڑھے ویلے میں چلہی بے دفعہ دین دے طالبیں تے رقم لٹوائی ہے، رات جو تھئی ہے، رب جو میݙی قسمت چمکائی ہے، میݙے خواب اچ سوہݨے محمد دی ذات ٹر تے آئی ہے۔ جݙاں پچھلی رات تھئی، میݙے خواب اچ آوݨ والی سوہݨے محمد دی ذات تھئی۔ جݙاں ادھ رات ڈھلی ہے، شمع نور حضور دی ٻلی ہے، جاہ کلہی ہے، تھئی میݙے محمد حسن دی تجلی۔ آکھے سرکار میکوں زیارت کروائی ہے، حضور میکوں بھاکل پائی ہے۔ فرمائے نے یارا، جݙاں تئیں اپݨی رقم دین دے طالب علمیں تے لٹوائی ہے، ذات رب دی جو راضی تھئی ہے، آواز آئی ہے، میݙا سوہݨا محمد آ، ہݨ ونڄ پیا ہوں کنے، اونکوں رنگ لائی آ، قسمت چمکائی آ، بھاکل پائی آ، دین دے طالب علمیں دا خدمت کیتی اس، اتھائیں کھڑ تے اپݨا کلمہ ہی آپ پڑھائی آ۔ سبحان اللہ۔ فرمائے نے جیڑھا کرم تھئے، ہیں واسطے تھئے جو دین دے طالب علمیں دی خدمت کیتی ہم۔ مسلماناں، جے اگر مذہب دا یہودی ہووے، کلمہ ہی حضور دا نہ پڑھدا ہووے، او اگر خرچ کرے دین دے طالب علم تے، ول اتنی کرم تھیوے جو سرکار دا دیدار ہی تھیوے، کلمہ ہی سرکار آپ پڑھاون۔ تے جے اگر اللہ سئیں تیکوں مسلمان ہی بݨائے، اللہ تیکوں رقبہ ہی ڈھڳ ݙیوائے، اللہ تیکوں زمیندار ہی بݨائے، تے ول سرکار فرمائے، جے اگر اللہ سئیں دا فرمان ہے جو نماز ہی قائم کریجو، جے رزق ݙیواں زکوٰۃ ہی گھٹ کریوے۔ سرکار فرمائے، جے اگر رزق تیݙا اللہ سئیں ودھاوے، بھلا 39 روپے توں کھا تے 1 روپیہ تاں ہوندے ناں تے ݙے چا۔ بھلا سرکار فرمائے جو جیں ویلے زمین رہیجو، ولا 20واں حصہ میݙے ناں تے، رب دے ناں تے ول فقیریں دی، غریبیں دی، مدارس دی خدمت کریجو۔ اڄ آپاں وچوں اللہ کریسے تاں ایویں ہوسے جو اتھاں انتظام ہوسے جو حصہ کڈھیندے ہوسوں، نہ تاں ہر جا تے ایویں ہے۔ 19 وی پچائی کھڑوں تے رب دے ناں آلا 20واں وی لنگھائی کھڑوں۔ نہ، نہ مسلماناں، اڄ سنڄاݨ کر اپݨے علماء دی، اپݨے امام دی، اپݨے استاد دی، اپݨے مدارس دے طلباء دی۔ جݙاں تئیں دل نال رقم کوں لٹواوݨا ہے، اللہ سئیں تیݙے رزق اچ ول ہیں کنوں زیادہ برکت کوں پا۔